Рустам Худой Назарович Боқиев 21 январи соли 1978 дар деҳаи Сомонёи ноҳияи Рӯдакӣ таваллуд шудааст. Ӯ ҳамчун дзюдочии тоҷик, намояндаи вазни сабук шинохта мешавад. Вай дар ҳайати дастаи мунтахаби дзюдои Тоҷикистон аз соли 1996 то соли 2007 баромад намудааст. Рустам иштирокчии бозиҳои тобистонаи олимпӣ дар Атланта, қаҳрамони бозиҳои Осиёи Ғарбӣ дар Теҳрон, иштирокчии бозиҳои Осиёи Марказӣ дар Душанбе, ғолиби чанд каратаи чемпионатҳои кишвар дар риштаи гӯштини дзюдо ва кураш мебошад. дуруд бинандагони гиромӣ. нашри навбатии барномаи самт аст аз телевизиони варзиш. имрӯз дар барномаи мо ҳузур дорад Ҷаҳон Паҳлавон, нафаре ки шарафу шони Тоҷикистонро борҳо дар арсаи байналмилалӣ ҳимоя намудааст, Рустам Боқиев. шуморо ба ин барнома хушомадед мегӯям. чун падаратон паҳлавони номдори кишвар буд, табиист ки шумо тамринро дар риштаи гӯштин аз хурдӣ оғоз намудаед. яъне шумо аниқтарашро гуфта метавонед ки шумо аз чанд солагӣ ба тамрини гӯштин машғул шудед? бале, албатта падари мо, ки худ паҳлавони номӣ буд, мо аз синни 5 солагӣ ба ин риштаи варзиш машғул шудем. расо 42 сол муқаддам дар деҳаи Сомониёи ноҳияи Рӯдакӣ, собиқ иттиҳоди ҷамҳурии Шӯравии Тоҷикистон, дар оилаи паҳлавони номдори тоҷик Худойназар Боқиев меросбари асили падар чашм ба олами ҳастӣ кушод. ба хотири далеру бебоку ҷасур шудани навзод ва ӯ номи қаҳрамони шикастнопазири шоҳномаи Фирдавсии Тӯсӣ, Рустами Доостон, Рустам ном ниҳоданд. рӯзу солҳо мегузашту Рустами хурду нотавону оҷиз ба як ҷавони паҳлавонсурати таноманд мубаддал мегашт. акнун вақти он расида буд, ки ӯ шарафи оилаи Боқиевҳоро дар майдонҳои набарди гӯштин ҳимоя кунад. ҳамон шавқу завқи тамрин дар варзиш дар вуҷуди шумо аз чӣ пайдо шуд? ин гӯем бо хоҳиши падар буд ё ки дар вуҷуди худатон низ хоҳиш буд ки бояд шумо як дар оянда як гӯштингир шаведу? не, мо аз хурдӣ мо шавқ доштем ба варзиш. бароин падармон аз синни 5 солагӣ моро ба ҳамин варзиш яъне фикр мекунам шавқу завқам дар заминаи ҳамон баромадҳои падар пайдо шуда буд, ки шумо падаратонро медидеду шавқу завқатон ба гӯштин пайдо шуд. албатта, мо 3-4 сола будем, падар моро ба ҷои тамрингоҳ мебурд, мо шида тамошо мекардем, машқ мекардам шогирдонаш. аз ҳамон вақт дар дили мо завқ ба ҳамин шуғли варзиш пайдо шудагӣ буд. падари хонадон Худойназар Боқиев дар мағз андар мағзи ҷигарбанди хеш феълу хӯи паҳлавониро эҳсос намуда, ӯро ба гӯштин, ки худ дар толори варзишӣ таълим медод, ҷалб намуд. бо гузашти вақту фосилаи на онқадар зиёд, Рустам ба паҳлавони ҳақиқӣ мубаддал гардид ва дар тӯю ҷашну маросимҳо ба гунае ном ба номи Рустам Боқиев буд. шарафи хонаводаи Боқиевҳоро дар баробари Рустам, инчунин бародари бузургиаш Алишер ва бародари хурдаш Расул низ ҳимоя мекарданд. аммо боварии падари хонадон нисбат ба фарзандони дигар дида ба Рустам зиёдтар буд. зеро Рустами қавибозуву қавиирода аз замони наврасӣ то соли 2007 дар тамоми мусобиқаҳои дохилӣ ҷойҳои намоёнро ба касе намедод. дар он толоре ки шумо тамрин мекардед, падаратон худ мураббигӣ мекарданд ва ё ки нафари дигар буданд? албатта, падари мо буд, баъд шогирдош ёрдам мекарданд дар ҳамон вақто. шумо соли 1996, агар хато накунам, дар олимпиадаи Аталанта иштирок намуда будед ва шумо ҷавонтарин гӯем иштирокчӣ аз Тоҷикистон будед, ки дар як мусобиқаи бо нуфузи берун аз кишвар иштирок намуда будед. то ин замон, то иштирокатон дар гӯем олимпиадаи Аталанта, чӣ дастовардҳое дар риштаи гӯштин доштед? аввалин бор соли 1994 дар чемпионати ҷумҳурии Тоҷикистон байни калонсоло иштирок кардам. аз он чӣ ки ман
سینو سالم شان با 16 رسیدگی بود و من ممکن نبود که در مسابقات چمپیونات جمهوری تاجیکستان بین کلان سالا اشتراک کنم. با سپرافکای در پلنیتیلی باید من میگرفتم که من رو اجازت دیدن که بین کلان سالا من اشتراک نمایم در این مسابقات و من این سپرافکا رو به دست آوردم و پدر را گفتم که من در این مسابقه برآمد میکنم و گفت که تولیوشی بعدی برای مسابقه من گفتم نه من تیارم که در این بین کلان سالا برآمد کنم و اولین بار در چمپیونات جمهوری تاجیکستان سال 94 اشتراک کردم و در وزن 55 کیلو سر میشتم سازوار جای اول گشتم در بین کلان سالان برایتان مشکل نبود در 16 سالگی در بین کلان سالان برآمد نمودن؟ نه وقتی آدم تمرین خوب داشته باشه من در حس نکردم چه ما گوشتون گرفتم همه از همه همین خوب آزماییم ممکن دو دقیقه هم دوام نکرد همه شده در وقت کوتاه غالبیت برای سوارم در کوتاه‌ترین مدت شما توانستید که رقیبان را مغلوب نماید بله هنوز در زمان 16-17 ساله بودن مردم تاجیک رستم را چون پهلوان بی‌باک و شکست ناپذیر می شناختند. همین بود که سال 1996 به شرافت یک قطار برآمدهای با موفقانه در مسابقات داخلی و قاره آسیا امکان پیدا نمود که در المپیاد تابستانه اتلانتا اشتراک نموده شرف کشور را در عرصه بین المللی حمایه نماید. او در این مسابقه زیر وزن 60 کیلوگرم برآمد نمود، اما در مرحله اول از رقیب مراکشیش عبدالاحد ادریس شارفی مغلوب شده از ادامه مسابقه بی‌نصیب گردید. اشتراک رستم در این مسابقه که همگی 17 سال داشت یک تجربه بزرگ بود و او محض بعد این فارم با نفوذ سیاره تیاری جدی را به خاطر مسابقه های من بعدش شروع نمود. رسا بعد از یک سال المپیاد اتلانتا یعنی سال 1997 بازی های آسیای غربی در پایتخت جمهوری اسلامی ایران شهر تهران برگزار گردیدند که رستم باقیف تاجیکستان را در وزن سبک معرفی میکرد. او در این مسابقه همتان نداشت و رقیبان را یک پای دیگر مغلوب نموده مدال طلای بازی های تابستان را مال حلال خود ساخت که این برای یک جوان 18 ساله دستاورد بزرگ بود. اکنون موفقیت ها یار و همراه رستم بی‌باک و دلیر و قوی بازو گردیده بودند. نتیجه های کوشش و زحمت پیوستهش بود که سال 2001 راحت چمپیونت آسیا را که در شهر اولان بطور مغولستان برگزار میگردید به دست آورد. او هرچند در این چمپیونت مقام پنجم را گرفته باشد هم اما برآمدش در این مسابقه عالی بود. اگر گویم که سال 1997 برای شما گویم با برارترین سال بود ما خطا نمیکنیم، چون که شما در این سال در بازی های آسیای غربی که در شهر تهران ایران برگزار گردیده بود اشتراک نمودید، گویم سزاوار مدال طلا این مسابقه گردیدید. راستیگه در این بازی های غرب آسیا که سال 1997 در شهر تهران گذشت از همه نمود ورزش در آن جا مسابقات بود و ما طریق سه تا یا چهار تا اکار و سوقتی سفربر کرده شدیم. طریق گویم افتوبوس رفتیم. چهار روز پنج روز رفتیم تا همین تهران. همین مسابقات در سطح بلند گذشت. قریب همه جدوکارهایی که رفته بودن قریب همه سازوار مدال گشتن، مدال برنجی. بسیارتر مدال برنجی بود و یک نقره بود با فکر من. در برابر شما در این مسابقه هیئت تاجیکستان را باز کی نمایندگی میکرد؟ از وزن 60 کیلو سر میشد، 60 کیلو دا من خودم برآمد کردم. 66 کیلو دا وقت 66 کیلو نبود، 60 کیلو بود، 65، 71، 78 همه خیلی وزن هم خیلی بودم. 66 کیلو دا با فکرم علیشهر کریموف بود، سان مومینوف بود در وزن 28 کیلو بود اگر خطا نکنم. حیات پورا بود، دسته منتخب پورا از وزن 60 کیلو تا سنگید وزن همه اشتراک کردن. مدال برنجی بسیار بود، یک مدال نقره شد با فکرم
یک مدال طلا شد که نصیب من گردید. چی سبب داشت که شما دیگر نخواستید با میدان براید؟ اگر سبب نبود راست دیگر به ورزش کسبی گویم در وزن سبک تا سن سال سی بسیار بسیار تا 31-32 گوشتی میگیرند در مسابقات جهانی بین المللی. راست دیگر سببم همین بود که من وقتی که آخران بار 2008 برامد کردم در چمپیونات جمهوری تاجیکستان و وقتی که در این چمپیونات برامد کردم راست دیگر کتفم جراحی برداشت. من باید بعد چمپیونات جمهوری تاجیکستان آخران مسابقات انتخاباتی برای بازی های تابستانه اولمپیکی در شهر پکین میگذاشت باید اشتراک میکردم از سبب هم کتفم جراحی برداشت و مدت دراز تا تبوبت کردیم وقت از دست دادیم و در مسابقات انتخاباتی من اشتراک کرده نتوانستم در چمپیونات آسیا و از سبب همین من مقصد داشتم که در همین آخران بازی های اولمپی راحت گیرم و در همین اشتراک نمویم لیکن خیلی نصیب تقدیر نبوده. بعد این مسابقات بعد بازی اولمپی من از پدر از رحمت پدرم دعا گرفتم اجازه گرفتم که با من دعا تید که من از ورزش کسبی را بس کنم برای که ما روز دیگه از سن سال 5 سالگی فقط کارمون تمرین کنی آدم روز دیگه مونده می شود هر روز ما با مانند من خدمت می روند آدم ها از خیلی خدمت میکنند رژیم قطعی زندگی میکنم راست دیگه ما در مدت هم 20 سال باشه ما فقط حیات زندگی ما همه که به مانند خدمتچه حربی میگذاشت وقت شده خواه میرفتیم وقت شده میخستیم وقت شده مش میکردیم وقت شده خوراک میخوردیم همه چی وقت قطعی بود برای ما رژیم بود یک معیار بود برای شما یک همه حیات ما معیار بود ما یکان وقتی زیادی نداشتیم که یکان کاری خوب نکنیم برای همین یکان سبب هم نبود برای همین من پدر اجازه گرفتم که با من یک دعای نکنیم من همین ورزش همه ورزشگری که در مدت همین سالهایی که به ورزش مشغول بود برای ملت برای وطن خدمت کرد در مسابقه های بین المللی اشتراک کرد چند که توانیست آبروی نفوذ دولت خیش را ملت خیش را معرفی کرد همه باید وقت ساعتی خودش را دانه که باید بس کنی ورزش را جوان ها میبرایم برای جوان ها باید راه تیم ها که ایمود جوان ها هستن و یا برامده شاید که و یا ایمود با نتیجه های بلندتر و کلاه های بلند رسن و همین سبب من ای ورزش کسبی با اجازت پدر پس کردم و با مربیگی مشغول شدم. سال 2003 او در بازی آسیای مرکزی که شهر دوشنبه میزبانش بود اشتراک نموده در بین سبک وزنان مقام اول را اشغال نمود و مدال طلایی مسابقه را به گردن آویخت. سال 2004 نیز دستاوردهای رستم باقیف نظررس بودند زیرا او در این سال مقام اول را در چمپیونات ملی تاجیکستان و مقام پنجم را در چمپیونات آسیا که الماتا میزبانش بود اشغال نمود. سال 2006 رستم در بازی های آسیای شهر دوحه قطر اشتراک نموده تا به رقابت 8-1 فینال برآمد. اینچنین خود همان سال برای به دست آوردن سوپر جام جهان که در مسکو دایر گردیده بود اشتراک نموده تا مرحله 8-1 نهایی مبارزه بود. در این دوره از رمیل گسیموی آذربایجانی مغلوب شد و از ادامه مسابقه بی‌نصیب گردید. بار آخر سال 2007 رستم پس از به دست آوردن مدال طلای چمپیونات ملی تاجیکستان امکان پیدا نمود که در چمپیونات جهانی همان ساله که در ریو دی ژانیرو برگزار گردید اشتراک نماید. او در چمپیونات ریو دی ژانیرو در دوره ابتدایی مغلوب گردیده از ادامه نبردهای مین بعدا محروم گردید. پس از این چمپیونات
رستم باقیف به طور همیشگی فعالیت ورزشیش را قد نمود که این برای ورزش تاجیک تلفات بزرگ بود. بعد از سال 2008 هیچ یک خواهش پیدا نشد در دلتان، چون که در امون باره هم در شاید شده باشد که در یکان جشن مراسم ها به خاطر بویم بولیده کردن روح مخلصانتان برآمد کرده باشد. شد یکان بار برآمد کردید یا که تماما دیگر بعد از همون 2008 در یکان جشن مراسم هم برآمد نکردید؟ نه راستگاه در یکان جشن مراسم ما برآمد نکردم. وقتی که ما خیلی تمرینه که برای مسابقات بود ما ندارم، ما نمیتونم برآمد کردم در یکان جشن مراسم. انمون آخران برآمدتان سال 2008 سال؟ بله 2008 در چمپیونات جمهوری تاجیکستان برآمد کردم، سازوار جای یکم شدم. تمام با همین بعد دیگه تمرین میکنیم ازی برای سلامتی. چون شما خود گفتید که در حال حاضر به فعالیت مربیگی مشغولید، شوق و ذوق جوانان چگونه است؟ نفرانی که شما تمرین نشان میدهید شوق خواهش گویم پهلوان شدن دارند و یا از روی شوق و ذوق می آیند؟ شوق و ذوق یعنی گویم خشک و خالی. چه گم با شما حاضر بسیارش برای شوق و ذوق خالی های در بین 100 نفر مشکنه، در بین و یا ممکن 2 نفر زور شود. این خویده همین مشک ورزش همین های همه وی زور شده نمیتواند. کسی زور میشود که اگر خواهی که پشتینگیری زور شوی باید همین با همه قویده ها ریایه نمویی، باید ریجه کاری داشته باشی، در وقتش خواب روی، در وقتش خیزی، در وقتش تمرین کنی، در وقتش خورو خوری، بعد تو با کلاه های بلندی ورزشی میرستی. ای کسی خیلی شوق و ذوق حواسکی داره و یا میشوند گوشتینگیری خوب میشوند. شما در چه فهم در مقیاسی جمهوری از تاجیکستان بیرون یکان نتیجه داده نمیتوانند. خواهش فرزندان چگونه است؟ فرزندان هم میل دارند به امون ورزش و یا که بیم به دیگر سوها هم میل دارند فرزندان شما؟ ماش شخصا خودم یکان فرزند من مجبور کردگی نیستم که بیا تو با گوشتین مشغول شد. ما ای گودکی و یورا تمرین دادم، چخیلی که ما را رحمت پدرمون از 5 سالگی تمرین داد و یورا ما ای 5 سالگی هم خیلی بر وقتا 4 ساله بودن و یورا ممکن 3 ساله بودن و یورا تمرین میکردن. وقتی که سن سالشون کلانتر شد ما و یورا شنانده پرسیدم که مجبوری نیست، کسی خواهش داره تمرین کنه، کسی نمیخواه یا خوندن در کار یا یکان کار دیگر یکان هنر دیگر یاد گرفتن در کار. لیکن همه خوشبختانه گفتن که ما تمرین میکنیم. حاضر با تمرین مشغولن، جوان هستن ولی آینده شون خدا خواهد در پیش است. خطا نکنم فرزند کلانیتون سهراب نام دارد و حالا چی کار میکند و چی کار بار مشغول است؟ فقط تمرین میکنه تمام. در داخل کشور تمرین میکنه یا که خارج از کشور؟ نه بای حضیرش ده در همین داخل کشور است تمرین کرد و استوده است. خیلی شما میدونه با سبب من این بیماریه که در تمام جهان پهن شده گی و همین سبب در داخل کشور تمرین کرده استوده است. پیشتر بیرون از کشور؟ پیشتر بیرون از کشور در دولت بحرین تمرین میکرد. ما هنگامی تهیه نمودن برنامه با نفران صحبت نمودیم که شما رو خوب میشناسند. آنها اقرار آمدند که پدرتان نسبت به برادرانتان دیده همیشه به شما باوری زیادتر داشتند. چرا گویم که رسول باقیف شهرت یارتر از رستم باقیف گردید؟ این گپ راست. پدرم نسبت برادرم با من بسیارتر باوری داشت، چون که من بسیار تیز گوشتین میگرفتم و چه مهارت چیزم به حد بلند بود در گوشتین.
برای همین پدر دلش وای وقتی ما مسابقه هم برآمد میکردیم بعد مسابقات با ما صحبت میکرد وای خودش میگفت رحمت پدر من که من وقتی رستم و میدان میبرویم من دلم پره پدرم طرف من نگارم نمیکرد رستگاه وقتی من میبرآمدم من هم میبرآمدم یک چپک میشید از حریف میغلطاندم پدرم هم که گشته ها نگاه میکرد طرفم کلاش هم خیلی مجموعون تموم وقتی که بسیار برادرم علی شهر میبرآمد رسول میبرآمد پدرم فکر میکرد بسیار خسته میشید نه مونده میشید ای چکن مثال چکنی را ده یعنی دودزانی را گبزانی را چی میشید برای همین باید بواری بسیار مدادوش یک خیلی نصیب و تقدیر های بسیار برادرم رسول هم خودم تمرین دادگی هم وقتی یکم بور در چمپیونات جمهوری تاجیکستان یکم بار تیار کردیم برآوردیم شو برآمد کرد من به خاطر برادرم رسول من وزنی 60 کیلو بودم وقتی برادرم وزنی من در توغری شد 60 کیلو آمد من 66 کیلو گذاشتم مثلا به خاطر بعد برادرم رسول وزنی با 66 کیلو آمد هر کس همین وقتی در مسابقه آدم برای وزن 66 یا 60 گرفتن وزن باید توغری کنیده آدم ها تا 7 کیلو 10 کیلو 8 کیلو وزن میپردن 68 کیلو هم 69 یا 70 کیلو هم وزن 60 میکنن خچونه تو که در وزن 60 کیلو برآمد کنن وقتی برادرم رسول وزن 66 کیلو در توغری شد با من راست دیگه برادرم رسول بسیار وزن پرتوه نمیتونیست آدم که بسیار وزن پرتوه خیلی آدم گوشتی گرفته نمیتونه اما من مثال نکنم میدونم و هر کس خداوند طبیعتاً چخه میافرم من تا 10-12 کیلو وزن پرتفتگی هستم برای مسابقه ها من همین میپرتفتم هم همین او وقتای پیش وزن کشی ساعت 7 سر میشی تا 8 ساعت بعد 2 ساعت دیر 3 ساعت پس مسابقه سر میشد حاضر وزن کشی را یه روز پیش موندگی هم کسی گوشتین میگیره در مسابقه وزنش هم میکشه رفته به حضور خوراکش هم میخوره شاو دم میگیره سهر برفته در مسابقه اشتراک میکنه دوری مده خیلی نبود ساعت 7 تا 8 وزن کشی میشد ساعت 10 یا 11 مسابقه سر میشد ما در مدت همین 2 ساعت 2 نیم 3 ساعت ما با هم چه بگم شما دا همین ارگانیزم من با همین قوای پیشتره را جمع میکر میگیریم وقتی من وزن رو میکشیدم 10 کیلو پرسته گیردم من موهاش قطعی عذاب میکشیدم وزن کم میکردم برای همین وقتی رسول 66 کیلو دا اومد من با گشته وزن 60 کیلو رفتم من او وقتا 70-71 کیلو بودم برای 66 کیلو بشتیم گرفتن وزن من تغری بود لیکن من بخاطر برادرم 66 کیلو اومد من پدرم گفت که چیکار میکنه مثال برادر تایی خیلی تو وزن میتونی چی کرده این نمیتونه گوشتی گرفته نمیتونه ما برای ما گپی رحمت پدرمون خانوم بود ما گفتم تمام میکنم با ما از این وزن 71-72 کیلو خود ما 60 کیلو میکردم 12 کیلو وزن میکردم با خاطر که برادرم رسول وقت در قزاقستان چمپیونات آسیا بود سال 2005 بود همه خیلی بود با خاطر که برادرم رسول از تاجیکستان تا وقتا رسول دو بار یا سه بار چمپیون جمهوری تاجیکستان شدگی بود در وزن 60 کیلو من به خاطر که برادرم رسول هم در همین کسی چمپیون تاجیکستان شده رقم یک میشه در همین وزن بعد به خارجه سفربر کرده میشه و همین خاطر من وزن 60 فرامدم رسول 66 کیلو در چمپیونات تاجیکستان برآمد کردیم من 60 کیلو در یکم جو گرفتم رسول 66 کیلو در با اون خاطر که رسول از تاجیکستان بیرون براید و مسابقه بین المللی در اشتراک نماید گفته که و آدم وقتی که از تاجیکستان بیرون می براید در مسابقه بین المللی اشتراک میکنه و از اون سو گشته تمرینش هم دیگه خیلی می شود برای که چشماش روی می شود و می فهمه که چی گفه در مسابقه بین المللی چکلی مسابقه هی. بعد همین رسول در این مسابقه بسیار برآمد خوب کرد اجای برآمد کرد لیکن جا نگیریم لیکن یکم بار
بسیار برآمدی خوب کرد بر ژاپنی غالب شد که خیر با سبب داورو ناحق کردن غالبیت ژاپنی دادن نقص برآمد کرد با همین خاطر بعد خیر تقدیر هم خیر شد سن سالی ما وجه هم وقت 27 هم خیر هفتگی بود 28 هم خیر حالت شد که از مسکو هم خیر یادو سرپرست یوف شد و یا مرا در مسابقه بین‌المللی قطعی من وام می‌خوردم و یا گفتن که بیا در مسکو تمرین کنیم من راست گفت وجه سن سالم که 27 28 من می‌دونستم که دو سال پس من یعنی ورزش کسبی را به خاتمه می‌بخشم با همین خاطر من و یا را گفتم که شما بیاین تاجیکستان برادر دارم من ایمن خورده 4-5 سال با همین خاطر شما بیاییم جا صحبت کنیم برادر ما گرفته رویم رسول ها بعد وای اومدن اینجا با امروی رحمت پدر ما با وای او وا خوردیم و رسول هم قطیمون بود وای او گفتن که ما پگه رسول ها گرفته میبریم روزگار رسول اومد گفت چخه میشه و ادم چخه خون در تاجیکستان اینجا برامده گیره زیق شده گفت پگه میره موی ما گفتم زیگ نشه رفتن در کورای گفتم شرایطی او وقتا مثلا شکل شما میدونه در تاجیکستان سالوی 92-93 جنگ شهروندی شده بود وضعیت خدا با شکر تا سالوی 96-97 تینجی امونی بود لیکن شرایطی که در مسکو بود برای تمرین کردن زورتر بود و همین خاطر رسول ما گفتم که رفتن در کورای مسکو دا شرایط خوبه تمرین کنو ای همونجا برامت کدن میگیری ای طرفی تاجیکستان یکان فکر نیست یکان مشکلی نداره بعد خیلی رسول راضی شد رحمت پدر دو دور و یا پگاه رسول را گرفتم که رفتم مسکو شهر مسکو رفتم با همین بعد نم رسول تمرین کرده همونجا که شرایط خوب بود ای طرف بسیارتر برامت کرد در مسابقه ها آدم چند که در مسابقه ها برامت بسیار کنم که تجربهش زیاد می شود و پیش می روید در فقط در تاجیکستان برامت کنی از تاجیکستان بیرون برامت نکنی نتیجه داده نمی توانید در آیله باقیف ها در برابر رستم اینچونین علیشر باقیف و رسول باقیف پهلوانان شناخته به حساب می روند مخصوصا برادر خردی رستم رسول دارنده مدال برنجی بازی های المپی پکین 2008 بوده شرف تاجیکستان را در عرصه بین المللی بارها حمایه کرده است در حال حاضر چی حال و هوایی دارد رسول باقیف با شما پیوسته در ارتباط هستند؟ بله البته با علاقه است صحبت میکنیم در شهر مسکو زندگی میکنم ورزشگاه دارم به نام خودش خودش تأسیس داده است ورزشگاه؟ کلا جودو رسول با که ورزشگاه دارم ورزشگاه خوب دارم بچه ها که تربیه میکنم مشک میکنم فعالیت زندگی شماش در شهر مسکو یک سال ده یک بار ممکن به وطن می بیایم مدار خبر می گیرم موجیانوش خبر می گیرم برادروش با گشته می روم شما مشکلترین رقابتتان را دریاد دارید که مقابل کی بود؟ حریف پرقوت شما چی در مسابقه داخلی باشد چی در مسابقه خارجی؟ اکنون در تاجیکستان بودن حریف ها برام وقتی ما در چمپیونت های تاجیکستان برآمد میکردم همراه من فقط به واخوری نهایی پسر استاد ناصر بازاروف به واخوری نهایی قطعی من برآمد سهراب بازاروف بعد کی بود برادر پرویز صابیروف فاروق صابیروف هم با من دو سه بار رقابت کرده در یا نیم نهایی ده یا که در وقری های نهایی برآمد میکردیم هم سابقه های بین المللی همه وقری مشکل با من سال 97 بود وقتی در وقری نهایی من با پهلوان از سوریه برآمد کردم بسیار پهلوانی و قوت بود لیکن خیلی خوشبختانه مغلوب شده است بودم لیکن خوشبختانه در آخر باید اصول زیبو رو با تختفو زدم و مدال طلا گرفتم شما میدونید سال 2005 در چمپیونت جهان
در واخوری نهایی وقتی که کوراش اوید با کوراش در تاشکند گذاشت، در واخوری نهایی من معرفی پهلوان از گرتسیا از یونان بود، من مغلوب شده است بودم با یک با سه خول و در صفی پیش بود. در مدت همین 9 ثانیه موندگی بود، من وقتی اصول اجرا کردم و ایرو زدم وقت تموم شد. در همین وقت زدم و ایرو بود وقت تموم شد، من با غالبیت به دست آوردم با این پهلوان یونانی. و این پهلوان یونانی را در حیرت موند. ششته هم خیلی باید تبسم کرده گیرد که باید همین چخیلی که در همون بگویند که تو که همین لقمه را قرد کردگی نباشی ای خود مای نگو باید همون خیشد در همین پهلوان یونانی همین لقمه ای در دانش بوده گیرم از دانش کشیده گرفتم در باید چیزی که در نصیب یک کسی دیگر باشه باید اگر اون کس نصیب شدن هم بتوانم همین دو واخوری بود که من در همین یادم بسیار چی موندگی های واخوری های از این خاطر سه بهترین گوشتنگیر در تاجیکستان از نظر شما کی ها هم؟ از ده هزارم این طرف سه گوشتنگیری ناس هاز خواهی که یادش رسول های و رسول که چه وای ما برای که وای برادری ما وای را چی نمیکنم ما همچون ورزشگر رسول بقیف هست همچون ورزشگر نمبر یک رسول بقیف هم میدونم بعدی وای در این نهازی بچون هست بچه های جوان هستن که های سامان محبت بکف هست جوان های و که های خوجزاده بهروز هست جوان های بایان من خیلی کامرانشو استوکریان هم دو کارات چمپیون اوسیو شد ای جودا این هم در تاریخ ما شدگی نیست که دو کارات چمپیون اوسیو شد از تاجیکستان و ای کس هست مثلا جوان های ما هستن جوان هایی که میتوانن در از تاجیکستان بیرون عبروی دولت ملت بردارن و سنگین وزن ها تیمور رحیموف هست شکر محمد میر محمد هست فقط تمرین ها بسیارتر کردن در کار همین کسان میتوانند در آینده با تاجیکستان شان و شرف ملت حمایت نمایند در از تاجیکستان بیرون جوان ها خیلی فرزند های خدمت امید دارم همین کسی محنت میکنه محنت حلال میکنه شالله و کلاه های بلند میرسه آخرین سوال همین است که فراموش نشونده ترین نصیحت پدر برایتان کدام بود؟ هیچ گاز یادتون نمی رود پدر ما مرا اول تو دمی چون فقط نصیحت میکرد که بچم همی که جای در اونان خوردی نمک خوردی و هیچ وقت تفکران در کار نیست اما وقت ایما میگفت که خاکسار باشه کسی که نباشتی چمپیونی بازوی اولیمپی هم شد چمپیونی جهان هم شدی فقط خاکسار باش برای که سر خمه شمشیر نمیبره بعد باور میکنه همین دم مرگ در خواب بود ما را نصیحت میکنه که خیلی هر یک آدم وقتی میبینه پدرش در دم مرگ خواه آدمیزاد از چشمش عشق میریزه هم خیلی گشته گفته گیه که برای چی گیره میکنی مرد چاو گیره نکن این همه میبیایا میروه شما هم مرا بردین مزار در مونده پگش ها تمرینی بچه ها را قد نکنه مشک تانه بزرانه شاگیر تربیه کنه خواه اینکه نام تان برای شاگیر دار فرزند دار تربیه کنه این فتایم خیلی نصیحت کرده گه در مرک شون دار مدر ما سو صادقانه به همین ورزش داده شده گی بود و یکان کاری دیگه در چی مشغول نبود کارش فقط ورزش بود مثال در جوانی همه خطا میکنه اگه اون گناه میکنی مثال پدر خشمگین میشی ما تستر میگفتیم اگه اون مسابقه شد در مسابقه غالب شیم با پدرمون و میدیم وقتش خوش میشید میخندید با چی میکر میگفت بخشیدم اگر مسابقه را میگرفتیم میگفت بخشیدم ما تستر انتظار میشیم که اگه اون مسابقه شد ما گناه مونا با این مسابقه در پیش پدر چکریم گفته هم که چی بوده در جوانی برای همین پدر
قبلگوی هر یک فرد است. نصیحتوی کردک ما ایچ وقت حیات مون نمی براریم. برای وطن مون، برای ملت مون خدمت میکنیم. شاگرد میبروریم، فرزندو را تربیه میکنیم. که کلاهایی که ما نرسیدیم، فرزندوی ما، شاگردوی ما به همین کلاهای بلندی ورزشی برسند. برای اشتراک و چون یک صحبت صمیمی با شما اصراری می نداریم. تشکر، خوش باشید.